سر، سجنے چہ پیسر مئے ہما چاروک کہ اے ٹاپک ءَ را ارزانیں لبزاں گوں سرپد بوگ لوٹاں کہ ایران اسرائیل کنفلکٹ چی اے، اے وہد ءَ چی بوگ ءَ انت، تو چی ارزانیں لبزاں گوں چی گوشی ئے؟ سر، اے ایران ءِ جو ریجن ہے، مڈل ایسٹ نا، مشرق وسطی۔ اسرائیل اور ایران اے دوئے ہمے ریجن ءَ فال کناں، مشرق وسطی ءَ۔ ادا امریکہ جو سپر پاور ہے، آئی انٹرسٹ باز زیادہ است ہے، اے ایریا رچ ہے پیٹرولیم ءِ توکا، ٹھیک ہے؟ تو آ جو انڈسٹریل ملک ہے، تو آئی the interest باز ہے۔ اور جو ادا درو سیٹ اپ ہے، مثال ہے، ورلڈ آرڈر گوشاں یا مڈل ایسٹ جو آرڈر ہے، آ امریکن آرڈر۔ آئی ءَ وتی انٹرسٹ خاطرا ہر ملک ءِ توکا ڈکٹیٹر نندارینتگاں۔ ٹھیک ہے؟ سعودی عربیہ ءِ جو بادشاہ نشتا، ایشاں نیو کالونیلزم، یعنی بادشاہ نشتا سعودی عربیہ، ٹھیک ہے؟ لیکن آ حکماں منی امریکہ ءِ، وتی مردمانی حکماں نہ منی، یا وتی مردمانی انچی پالیسی بنانی جو امریکہ انٹرسٹ سوٹ کا۔ تو آ امریکہ یک نمائندہ ہے۔ ٹھیک ہے؟ ہمیں وجہ تو گندے درمیان ایجپٹ ایک ریولوشن ہے، پر امریکہ پدا ہی تو انوالو ہو، ٹھیک ہے؟ آرا ریولوشن ختم کرنے تھے۔ آ لوٹی انچے مردم بیتے جو منی ماتحت بی، ایشاں نیو کالونیلزم۔ کالونیلزم ہما بوتا کہ برطانیہ تا ڈائریکٹ حکومت کرتا، یا فرانس شتا نارتھ امریکہ سر ڈائریکٹ حکومت کرتا، یا اسپین لاطینی امریکہ سر۔ اے است نیو کالونیلزم۔ اے ہمشے حکومت تو امریکہ ہے گے، لیکن درا انچو بہ گئے کہ ادا سعودی عربیہ توکا سعودی عربیہ مونارک نشتا، یو اے ای توکا یو اے ای مونارک نشتا، بادشاہ نشتا۔ تو ایران اگر تو پاسٹ چارے، ایران یک بادشاہ تے بوتا 1979 تک، اور بادشاہ بالکل پیور امریکن انٹرسٹ فالو کرتا۔ ٹھیک ہے؟ ایشی چہ پیشا بھی مصدق حسین یک ریولوشن آرتا 1952 ءَ۔ آئی آئل ءَ نیشنلائز کرتا۔ آئی چہ ساری آئل امریکی کمپنی دستا بوتا اور برطانوی کمپنی دستا بوتا۔ امریکہ آ ریولوشن ءَ بھی فائل کنائینتا۔ نو 1979 نو ای ریولوشن تا جو خمینی آرتا، تنی ہما ٹائم چہ نو امریکہ اور اشی کانفلکٹ چل لگے۔ اور جو اسرائیل پوزیشن اشی تو اشی کہ یک ایکٹر ہے گے، یک جونیئر ایکٹر ہے گے۔ جونیئر ایکٹر مطلب نوم چومسکی لکھی کہ اسرائیل امریکہ اس ایک بیس ہے۔ اب بیس ہے، ایک ملٹری اڈے ہے۔ آ تھرو اسرائیل ایک تھوڑو درائیں خطہ را کنٹرول کر۔